سلام دوستان عزیز، روزی همه شما بخیر شادی باشد. انشالله که همه شما خوب هستین، تنسیت هستین. ولوگ ما همه طرفه میشه امروز، هم کاری اگرات، هم پخت و پز، هم مال و حال. در ویدیو لایک و کامنتر بگذارید تا آخری نوارا با ما باشید. کاتشکوی دهخانی رو میچینیم. کمتر آفوش زدم. میچینیم. کمان نشیدنی سو دهخانی. زمین خاکی خشروعی نمیدونم برای چی این سال خشرو نشید. دوستان عزیز، حاصل امسال کارتوشکا. راستی امسال ای پگودا شید چون خشرو نشید کارتوشکا. هر سال ما ای زمین کمشتا 8-10 لیمچه میگرفتیم. مایداش همین یک یاشیک یا 2 یاشیک بره میشید مایدای بعدش. خیلی نمیخواه شده. شکر خدا خیلی میشوه. زمستان دا مایدا چایده را پوست کرده میشید. چیکار میکنی دیگه؟ یک جوک شچین میشیدم، یک جوک دیگه شا نیم کردم. این گذشته بس ایوز همه همین را میچینم. دخترم کچین یاشیک دا انداخت. کیرم دورا میگه یک اردرین لایو دستش دا کیرم چسبیده امورا دیگه نمیچینم. کودک منو کار میکنه. نصیب باشه همه شا گیرم هم یک یاشیک دا اندازم. بس همین یک جوکش یک یاشیک برو مدسته. اینه میخشته کارتوشکو. هر سال بگیم ما 10 یاشیک این خیلیش میگرفتیم. این سال میخواد آلدارش کردم اون لیسته. یاشیکو پر بود. چند یاشیک چیندن درو وردم. شوهرم گفتم که این یاشیکو دا بیسته جدو نکشه گفته که میخواد کارتوشکو تمام شد میو یا یاشیکش میبری مایدای کلان و میکنی. پوست میکنی برای آبکتو. میخواد چیندم اندازیم. نظیرش را نفرموده ایام از زمینی خسته تا 7 آسمان زیسته در گوشه شهر. اینه میکچیندم یا یاشیکم پر نشید برای که جویا کنیم شچیندم نیمی دیگرش مونده بود نچیندم.
бо айнами поён намиҷа то намиҷара я ҷӯяки дигаша чи ишто намиҷара рафтагия то анам болора рафтагия ҷӯяко нам алафои баланд рафтагия болоша чиндабдия нам қашмондаги ма чиндамша ягам шидестай кӯдакам овардагием каляскада хела хай берунда истудем я ним соат зиёд шид намиқа картошка чиндем мерем акхона ягон чи имайда чайдорам зимистон мешава як карсонча пус мекуниву да декча меандозӣ ва як карсон пирашки мешурӣ ба маззаак мехӯрам озиам хай кадестам майда чайдои бача мехай пус мекунам як карсонча меандозам декча ҷӯшида меиставу пирашки мекунем шо барои бегара и қак шила андохтам уборка ки доштам успеҳ накардам ҳозир медурам иқа гашнич мечинам гашничу райҳон мечинам гашничура як рез чинда будам бо хахшу шидян ин хе калошуна ки бичини бо вай мекунам ауҷ мекунам не гул шидя ба гула шидян ёш хе адакташа мемонам вай намекунам намечинам гул кардагиоша гул куна хе ғураҳоша мегирем дига намекорум гашнич исолаша тамом ханики мо сар шид ай рӯзи 25 август ман хонада пилта мондам бега мешам хе хунук меша кӯдак мондагоурай серавно хунукай якм шавуш намондем ами ядурзода хунуки бад кард кӯдак бинёш маҳкам шид ине болода хушрӯш зелнои свежи биромада я райҳон чинам як донакш бас пудинора ои заморозка накардам насиб пагай рӯзои дига бахшид ҳамаша чинда заморозка кардам кор барои нами шилаву оштупа хушрӯи зимистонда ин қазелин чиндам халаденик дабо буд амаха чинда мебарам мешуму реза мекунам овошон ки қоқ шид баъд гирифта ягон вайда пластмассида мемонам халаденикда я вақте ами авқот кадести мегири я халаденик меиндозӣ бисёр вақт наметавонам беру биромада ё борона чи свежак халаденик меиндозӣ салом алейкум дӯстони азиз рӯзи ҳамаи шумо ба хайру шодӣ бошад саҳар кати як намуд билинчики осона кадестам рецептш осонакай дамо содаву разрехтил ё дрож дар кор нестай 3 дона тухм дар корай камтарак намак 3 қошуқ калон дига шакар 3 қошуқ шакар андохтем якҷоя мекунем камтар намехел якҷоя кардем як стакан шир дар корай нимша меандозем камтарак якҷоя мекунем ними орда меандозем ами стакани ма 200 миллиграммай ними орда меандозем я якҷоя мекунем бо ними дигаша бо ҳамроҳи шир меандозем хушрӯ якҷоя мекунем ки дурнаш ягон куллаи орду ягон чи намона мондаги орда меандозем намехе мондаги орда андохтем ки мондаги шира меандозем хушрӯ якҷоя мекунем шири мо бояд камтара гарм боша шир гарм халаденик ки мегирем хунуки бадай бояд камтарак шир гарм кунем ами стаканое ки ма гирифтим ҳамаш якчинаи ордам ами як стакан ширам ова ами як стакани ячина дига як стакан дига мода оби ҷӯш дар корай оби ҷӯш омадаки меандозем якҷоя мекунем
اینو میخوای آب جوش اومدگی را انداختیم اکو 3 قاشق کلان روغن میندازیم. میخوای روغنش انداختیم یک جای میکنیم شروع بعد میپزیم شهر کفای پختن. شروع یک جای میکنیم که روغنش در درون یمی خمیر حل شود. پیشه که من سکروات کرده مونده بودم می بلینچک پزکه گرم شده بیسته بوده چند طرق روغن کردگیم روزی باشه که کفای پختنش میشه. خیلی که دیدین تست ایمان نه دروش داشت نه سودا نه رزرختی میخوال به دروژو به وای رزرختیلو به چی اوج اومدگی بود و شیر میبینین چه خوش اومد. همه چند خیلی خوب بیشتر میگیریم خدا بلینچکای من خیلی اومده است دوستانی عزیز به حد به مزه خشرو. ما راستی بلینچک پزک الکتریچسکی داشتم هم خیلی با و داشتم سکروتکا هم خیلی تونکک بود سکروتکا خشرو نمی اومد با سکروتکا یکم بار پختستم به حد خشرو مزهش هم عجیب بود اومد تستش هم خشرو ایس پختستم ایسو کودکا خورده استن راستی خودم نچشیدم که چه خیلی اومده استه چه خیلی اومده خودم دا نرسید دیگه. دوستان عزیز کودکا هم خیلی جیگاری جوشاندین تا ما خونه اومدم که جیگاریشون هم تیار شده چون علاوه کردین دیگه موندین دیگه توزه بود خیلی برداشتین نه که کودکا میگن مهنت های ما رو برداریم ما مهنت کردیم یورا پخته جیگاری را جوشاندین. بیرون هم شام شید کودکا را بینین جیگاریشون خچون برداشته آوردین چخیلی که گفتم در بیره خچون علاوه کرده خودشون پختین وزی یک تشمی سر روش ششتا برومد یک تا دیگهش سر روش در درون سیاهی کودکو یه جیگاری به آب استد در آوه میشه بیزیر میشه بینیم یعنی می دیگه شاید 10 دونم کلان کلانه گرم و گرم شوهرم اومدن بچه ها کار خریستن گفته گرفته بردن میخریم گفته. دوستان عزیز بغضالا را بینیم که چه برومده گه بالای وایلوچک دو تاش برومد بینیم بازیشون رو بینیم نه مولا هم خیلی شیره چرا اومدگیشون همی تریتوریا دا چریده گشتی هم بگیم همه چی را چپا کردیم ایس آو و ایس عروبه و دیگر چی را چپا گردون کردیم شیر نیست تا تا بگرم میخنش کمتون سیره برین ای بزا نجوشیدم اوشم بچه هاشو نمانده است تا خودمونه قپیم نمیمونه جوشیدنی